زمن كمزي dispensation زبال سمينا لنا حكي مقال زمن نبهال إذا dispensation أفت نيروبلت مهارو زنبركم حوات ذكروت لعنكم تشعت dispensation الله سلازي حقي أبزي أما كل زلوا كرم حقي 4 dispensation وين ما مقال زمن يرو دحر حق دما 4 dispensation الله توتالي 4 ما أكل حق أنت رأتيو تشعت مقال زمان زبهال له بمسح قرص دارينا يو تقدم أي مقال زمان زبهال أدم كرم حتيات مقبارو it's perfect وين ما تنا innocent مقال زماني وين ما تي شعوز نبره عالم وينما أدم حتى كرم مقبارو it's perfect زغنا أدمن هوانن ترايوم نبرمه أي حنكون نبرون زبلنا نجزابير قال كسب كندزي نصوه بغلا أزراربا جنة أمدرز نبرة الأوانيو آمين أجزابير أملاك مصدق سبات فتصم زغنا حبرز نبرة الجيزيو سلازي إذا قدام أي dispensation بمغنيات أدم حتيات يابكي عملتيو دحريو زمت قال أي dispensation وين ما مقال زمن ناي ودو سب كفل زمن وينما مقال زمن نبلو ازي دما كابودقت ادم جميرو كساب اتا املاح بماي ايهيغيرو نزام درز يا كساب دطفا زلو كال اي ديسبنسيشن بال وينما كال اي مقال زمن كدغماي تخالاي مقال زمن كابتا ادم زودقلا غيزه جميرو كسا اغزابير بماي ايهيغيرو نتا شعوز نبرت عالم زطفا الله كال اي مقال زمن بال حواريا بيتروس ام معراف 3 كال اي ملوختو كاب قطر 1 جميرو اتا شعوز نبرت عالم بتماي ستيما طفت كبل كله شعوز نبرت عالم يبلنا بخلا ازراربا ازي دما كال اي ديسبنسيشن يبال اوكي اذا سالساي ديسبنسيشن دما نوح كمركب دحري موساو كسب ابونا ابراهام زمص زنبره غيزي دما نوز دما سالساي ديسبنسيشن سالساي مقال زمن يبال كدغما ايزي كابتي نوح كمركب زوصلا مالت كل شعوز نبره تقدمي عالم مصفه شمونت نفس بماي مسدحانا الشعوز نبره ديسبنسيشن ما كسب ابونا ابراهام مالت معرف 10 اغزابير نا ابراهام كمسوبوطوميا صوعو كافت طاوتا زملخلو زنبره دحر بايتا صوعو انا كبارخكا نبره خدمه خغبركا ايمو كاب مدرخا كاب عليتكا كاب ازماركا انا زرئكا مدر ابيلكا وصايلو تسفا زهابو بزين بعلو جزاء رسول زخال ديسبنسيشن مخانو مصحفي نغرنايو اسو دما كنده عمل شفنايو 430 عمل شفنه ازي ديسبنسيشن زمبلكن يخون الله سالساي رباي هكي قداماي تنا انوسنت ديسبنسيشن مالت ادم قرم موداو كالاي دحر ودقت زنبره سالساي دما كاب نوح كمركب زو صلا كسب ابونا ابراهام زنبره سلسه كاب ابونا ابراهام جميرو دما كمعرف 10 تغلته كسب حق موسى مبل حمشا يمصو طالقا حساب زاتو دما 430 عام دما ازي ناي تسفا وينما ناي بوتات ديسبنسيشن مقال زمن تبايلو يصوا ابز دمايو اغزابير تسفاهيبو نتي دحراي كمص زلو حدش كيدان مبقلاوي تسفا زهابلو بوتا ابزيو نزي حواريا باولوس ياصبو يرنا كمري عينا كلاتنا مصحفنا تداغنصيلنا غلاطيا معراف 3 كاب قطر 15 بزعبا زمقال زمن منياتو مس حدش كيدان زتحاسل زخونه كننببو كمري عينا املاخ مسكن كم زيبل احواتي لهم كم ازرارب حسب ازارب الله نتي زصنع كيدان سبقوا زفرسو ويس وسخلو يلبون اتي نابراهامن نزرون تنغر تسفا دما نحاده كم زبل نزرخا نسوغا كريستوس ايو امبر نبزحات كم زبل نزرتخا ايبلني مسفله قطر 17 امبار كسيلو امبارسي ازي ابل الله ناتي تسفا كنتو غبرو إلو نتا أملاك قدم زصنعو كيدان مالتنا يابونا أبراهام كيدان نتي دحريو 430 عامت زمص حقي ايفرسون ايو اوكي سلازي ازي مقال زمن ابونا ابراهام تسفا زرخبلو بعل يساق حوسنا بعل يعقوب حوسنا كسب حقهم زي زمص نابوتات غيزه تباهيلو زفلت اغزابير ما نزي حق قرم ممصو زنبره ناي تسفا زمن تبايل يفلت سلازي دما نمنتايو حق توسخو نمنتاي حق توسخو لمغنيات تحتي لو نغرنا كله خمزي لنا له قطري 10 تو چعت غمباي اتحق دا نمنتايو نسو بسري ابسا حغزني كعولنا توسخه سلازي بسري ابسا زتوسخه
እዩምበር ከመጀመርታ አምላኽ ሂቦዝ ነበረ ተስፋ ነቦና አብርሃም ይብለና ስለዚ ክንደይ ምቃል ዘመን አቦና አብርሃም ምስ ሓለፈ 4ይ ምቃል ዘመን ምስ ሓለፈ ሕጊ 50 ምቃል ዘመን እዩ ኦኬ 50 ምቃል ዘመን ሕጊ ማለት ካብ ሙሴ ጀሚር ክሳብ ይሽፍን ዝሕጊ እዚ ክሳብ ዮሐንስ መጥምቕ ዝመጸሉ ጊዜ ኦኬ ክሳብ ሓድሽ ኪዳን ዝመጸሉ ጊዜ ክሳብ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ዝመጸሉ ጊዜ ብዙሕ ጊዜ ሓንቲ ዓባይ ኮንትሮቨርሲ ወይ ድማ ሓንቲ ዲቤት ትገብራላ ኣብ ቤተ እምነት ናይ ዞም ፔንቴኮስታል ሓድሽ ኪዳን ካበይ ዝጅምር ዝብል ገሊኣቶም ነው ሓድሽ ኪዳን ኢየሱስ ክርስቶስ ኣብ መስቀል ምስ ሞተ ደም ምስ ፈሰሰ ሓድሽ ኪዳን ጅምር ዝብሉለው ያ ኣይፋሉን ጎይታ ኢየሱስ ክርስቶስ ምስ መጸ ክምህር ምስ ጀመረ ሽዑዩ ሓድሽ ኪዳን ሽዑዩ ብስራት ዝመጸሎ ጊዜ ክንርኢና ንሱ ብጣዕሚ ኢምፖርታንት እዩ ኦኬ ሓድሽ ኪዳን ካበይ ጅምር ዝብል ብጣዕሚ ኢምፖርታንት እዩ ግን ክጥዕመና መታን ካብታ ሕጊ ሙሴ ጀሚርና ክሳብ ጎይታ ኢየሱስ ዝመጸ እዚ እንታይ ይበሃል ናይ ሕጊ ዘመን ይበሃል ክንደይ ክፈዝ 50 ኦኬ ሻድሻይ ድማ እዚ ሕጂ ዘለናዮ ናይ ጸጋ ዲስፔንሴሽን ወይ ድማ ዘመነ ቤተክርስቲያን ተባሂሉ ይጽዋዕ ካብ ግብረ ሐዋርያት ምዕራፍ 2 ካብቲ መንፈስ ቅዱስ ናብዛ ምድር እዚኣ ዝወረደሉ ጊዜ ባይዘ ወይ ሓደ ዝሓለፈ ቁሩብ መዓልቲ ኣብቲ ናይ 7 ናይ መከራ ጊዜ መንፈስ ቅዱስ የለን ዝብል ትምህርቲ ምሂረ ነይረ ሓደ ሰብ ሓንቲ ሕቶ ሓቲቱኒ መንፈስ ቅዱስ ዘየለት ኮይኑሲ ከመይ ገይሮም እዮም ቶም ሽዑ ዘለዎ ኣመንቲ ክሳብ ሞት ዝኣክል ርእሶም ክሳብ መስያፍ ዝኣክል ርእሶም ክህቡ መንፈስ ቅዱስ ተዘይደጊፎም ከመይ ኢሉ ይኸውን ዝብል ሓቲቱኒ ማለት ኣምላኽ ዘይብሉ ጊዜ ኣሎ ድዩ የለን እኮ ማለት መንፈስ ቅዱስ ኣብ ፔንቴኮስታል መዓልቲ ኣብ ግብረ ሐዋርያት ምዕራፍ 2 ወሪድ ክንብል ከለና ቅድሚ ኣይነበረን ማለት ኣይኮነን ኦኬ ስለዚህ ህልውኑ አሽንኳይ ኣብ ኣመንቲ ምስራሕ አሽንኳይ ኣብቶም ኣብ ብሉይ ኪዳን ዝነበሩ ኣገልገልቲ እናወረደ ዝሰርሓሉ ኢቭን ኣብ ሲኦል ኣምላኽ ኣሎ ኦኬ አምህላው ሕቶ የለን ንእግዚአብሔር ህልውና ዘይብሉ ስፍራ የለን ሰማይ እንተደይብካ ኣብ ምሳኻ ኣለኻ ወላ መንጸፈይ ተኸገብር የንጽፍ ዳዊት ኣይፈልጥን መንጸፉ ናብ ሲኦል ክዝርግሕ ኣይፈልጥን ግን ወላ መንጸፈይ ናብ ሲኦል እንተንጸፍኩስ ንስኻ አውል ለኻይሉ ናኻ ጸልማት ኳይ ጽልምተካን which is you are omnipresent ኣብ ሓደ ጊዜ ኣብ ኩል ቦታ ክትሉ ትኽእል ኣምላኽ ይኻይሉ ኣምላኽ መስኪን አሜን ኢየሱስ ጎይታ እዩ ስለዚ መንፈስ ቅዱስ ካብ ዝወረደላ ጊዜ ጀሚሩ ክሳብ እታ ራፕቸር ትኾነላ መንፈስ ቅዱስ ምስ ባሕበሩ ክሳብ ዝለዓለላ ጊዜ ጀሚሩ ዘመነ ጸጋ ይበሃል ወይ ድማ ቸርች ዲስፔንሴሽን ናይ ቤተ ክርስቲያን ምቃል ዘመን ተባሂሉ ካ ዝጽዋዕ መበል ሻርሻ እዩ እቲ ሻብዓይ ምቃል ዘመን ድማ ቤተ ክርስቲያን ካብዚ ምድሪ ምስተለዓለት ሓጻር መራር 7 ዓመት ጸረ ክርስቶስ ኣብዚ ምድሪ እዚ ዝነግሰላ ምድሪ ድማ ብመከራ እትሕመሰሉ ሻብዓይ ምቃል ዘመን ይበሃል ኦኬ ሻብዓይ ምቃል ዘመን ድሕሪ 7 ናይ መከራ ጊዜ ምሰብቅዕ ድማ ሻምናይ ምቃል ዘመን ዝበሃል ክመጽዩ ንሱ ድማ 1000 ዓመት መንግስት ይበሃል ጎይታ ኢየሱስ ክርስቶስ ሃሌሉያ ምስ ቅዱሳን መጽዩ የእጋሩ ኣብ ደብረ ዘይቲ ወይ ድማ ኣብ ከረን ዘይቲ ዝረግጸሉ ኣብዛ ምድሪ እዚኣ ድማ ዙፋን መንግስት ተኺሉ ንዓለም ንሓደ 1000 ዓመት ዝገዝኣላ ፒስፉል ዝኾነ ምድሪ ሰላም ዝኾነ ምድሪ እቲ ኣብ ማቴዎስ ምዕራፍ 6 ዘሎ ጸሎት መንግስትኻ ትምጻእ ዝብል ጸሎትና ሙሉ ምላሽ ዝርከበሉ ጊዜ ናይ 1000 ዓመት መንግስቲ መበል 8 ምቃል ዘመን ይባል እቲ ናይ ሞዳታ ምቃል ዘመን ጆሆባ ዊትነስ ኣብዚያም ኣብቂዑም በሓሶት ጀሚሮም ብሽሕ ዓመት ውዱ ሽሕ ዓመት በቃ ሓደ ጊዜ ስእሊ ፍሩታታት እንስሳታት እንዳገበሩ የርኢና which is right ከም ዝኸውን ስእልታት ኣይተጋገዩን ነገር ግን 1000 ዓመት ራሕዩ forever ኣይኮነን ድሕሪ 1000 ዓመት ሰይጣን ክፍታሕዩ ነቶም ኣብ ጫፍ ዘለው ኣህዛብ ሞጉን እንታይ ዝባሃሉ ጎግ ማጎግ ዝባሃሉ ኣኻኺቡ ህዝብታት ማለት እዩ ነገስታት ማለት እዩ ኣኻኺቡ አንጻር ጎይታ ክልዓል መኻኑ ድሓር ጎይታ ግን ሓንሳብ ንሓዋሩን ከም ዘጥፍኦም ሽዑ ዓለም ከም ትውድብ ብድሕሪኡ ካብ ሰማይ ሓድሽ ምድርን ሓድሽ ሰማይን ክኸውን እዩ ኣምላኽ መስገን አሜን ኢየሩሳሌም ከም ንመርዓውያን ተዳለወት ካብ ሰማይ ክትወርድ ከላ ርኤ ኳይብል እዚ ድማ ፋይናል ስቴጅ ማለት ነው ሞዳታ ምቃል ዘመን ክንይ ኮይኑሎ ትጫዓተ አትክነዚህ ደም ዓለም ጫዓተ ዘትን 10 ተዝበሉ ነው አይኮነ ኦኬ ጫዓተ ፕላኔት ስለዝነበረ ጫዓተ ፕላኔታት አለው ተባሂሉ ስለዝእመን ዓለማ ጫዓተ ንምባል ኦኬ ስለዚህ ምቃል ዘመን ብክነ ዘክሮን ትጫዓተ ምቃል ዘመን ሕጽር አቢለ ቀዳማይትና ኢኖሰንት ናይ ቅድሚ ውድቀት ዝነበረ ምቃል ዘመን ካልኣይ አዳም ካብ ዝወደቀሉ ክሳብ ብማይ ኣሂዝ ዝጠፋሉ ክልተ ድሕሪ ድማ ካብ ኖህ ካብ መርከብ ክሳብ ዝወጸሉ ክሳብ ኣቦና አብርሃም ዝመጽእ ሰለስተ ራብዓይ ዘመን ኣቦታ ተባሂሉ ዝፍለጥ ካብ አብርሃም ጀሚሩ ክሳብ ሕጊ ሙሴ 4 ሓምሻይ ካብ ሙሴ ጀሚሩ ክሳብ ጎይታ ዝመጸሉ ሓሙሽተ ማለት እዩ ሻድሻይ ድማ ዝሕጂ ዘለናዮ ሻድሻይ ምቃል ዘመን ናይ ጸጋ ናይ ወንጌል ናይ ቤተክርስቲያን ዘመን
كنا خوينو شديشة شبعي دما على كرسوس أبزام درزيا شوعة متى ذكروا شوعة عمت راح شوعي مقال زمن كنا يطرح شوعة عمت أوكي مناتو على كرسوس شوعة عمت راح كاولني ونقسنا تيبلون لذا شبعي مقال زمن على كرسوس أبزام درزي شوعة عمت نكسلو ما بل شبعي مقال زمن يو بدحوري يزلون نشح عمت منجستي شامنا مقال زمن بدحوري ونمود داتا ستيج نمود داتا فاينال جونر ما إخزابير أملاخ هاليلويا عيني زي رايتو إذني زي سمعته قبل بسبب زي تحاسب حد على جزء أنت يخون إترنيتي أنقاكم زخون سبات يتسألونه أنت يخون فور إيفر استحقبر لك أنت خسلتونا اللي بقى حد جزء خمسة بتخسر مسئنا نملخه نصليه بقى خنا نصلخه نملخ كاتر رح من بارز موصلهم سبات الله ويل حنت جزء عندكم عميتكم سي منقص سماين أنت بقى مالتي أملاح أدل تزوجكم ماكسيمم كساب التخلو بس زبالكم نجار إيماجينيت جبر تتبهالون يركم بقى زل بقى ولاون غلفو مساحتكم حدا نفع ارتيست سبك نوبرو زخير كم زعينت لاكجري هوت كله الله ويل زحسب نفع حساباي امتيو هاير جيرنا وقصيرنا اسكن تحت مسلت منغس سمايت تو ذا ماكسيمم زلكا خلت حقنا لنا ارئنا انت هم تمسل بقى زي فطاطير كاسي كم زكون يلكا امس انت نقولنا حدا نفع فطاري وينما كرياتيفيتي زلو سمالته واو ما بلنا خاون خالص جن سبك حسب زغل تدا خوينو ايكونت سكاي كونت فول منات بيوند تكون الله عملاق مسكن امين سلازي it's going to be very very surprise like اغويتا يبرا قال قرب فنچ يونالو اذا حجي ابزي نغورو زلنا ورق بجرامات نغوص شعو غدنا كوني فور شور امين هاليلويا كنروق صينا قعقع عملو لنا غويتا مسكن امين منقد خوني مناتو ورقا وغدوناتاتا بورقي استلبط لنا القرب انفتيونا الله غويتا مسكن امين دو يسوع كريستوس غويتا صلي يسوع غويتا ولات ما هنصلينا እግዚአብሔር